فاعف عنا اللهم حاسبنا حسابا يسيرا اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لموتانا وموتى المسلمين اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربيانا صغيرا ربنا تقبل منا انك انت السميع العليم الله تعالى فتن حمد تعريف يمي الله تعالى هن فن يفضل مكارم سوك اسي مسلمان يات مقدس جاي يمن مبارك غمهات اندر جمع دستو توفيق وراتا الله تعالى بني من يتف سون سمن اخلاص اسبر مبني يتف بوزن بوزن بهم أنكِ بركة كريم الله تعالى سان سادي ونهر مغفرة الله تعالى سن الحمد لله أسم درود السلام أيضاً بري أكرم صلى الله عليه وسلم السندس ذات أقدس سبت يمو قانين أمة أمي جيزنش با خبر كر كي أصل پوشوين بابا كا زندگي چه آخرت زندگي Hamdusanatı durudu salam bat. Özki yeni mozu ki münası batı bonniçka yazgıtahi musalmanın sitkarı saçı yeki ısari terör panın pan panın zihin dilu deman emi katı hatırı bahabır اسمان شون کهون که کان شخص پنی زری پنی تاگن سوی کان خورج کن کرن اس یل که کان خورج کن کرن عبادت کرن یہ کرن تیلی یل تلیم توفیق تو فضل تیم شامل حضرت رب العالمین انسان شون پانستان سکے ہیں کیا خورج کن کرن بلکہ اس آئی ونکنس یا مسجد شریف اس مسجد جمع نماز کر یا ونکنس چکا قرآن و سنت چکا بوزان یا بوز دامن یہ چو سو رہی فضل حضرت اللہ جل شاہ اگر میں اللہ تعالیٰ سانی خاطر یہ سہولیت ایسی میسر کری ہے اگر میں اللہ تعالیٰ سنو فضل کرم ایسی شامل آئیسی ہے أسي أكاو منكس با جماعة نماز بيت أسي أكاو منكس چي يات مجلس سيادر بيت نا إسي جهن اس مستاون يتي أس رد کرو يتي أس خورش كرون کرو تي چو سوري أسان ذلك فضل الله يوتيه من يشاء يچو الله تعالى سن فضل يمز ديت تنس وانی اللہ تعالیٰ سن فضل یمیس دارد تیمیس یہ چا ضروری یا آسی ہمیش اکثریت اصلاحوں کو یعنی کوئی خورج کانیم شمولیت کاری یہ چا ضروری اکثریت بہت آسمت خورج کانی اندر یہ چا ضروری نا یہ چا ضروری اکثریت آسن یعنی کامی آسن تعداد اسمس یہ فضل ہے کہ اللہ تعالیٰ کنی ویزی زیادن دیت اور کنی ویزی حکم کمی امنیشن مستفید ویزی اوہ ایک اصلا اس بامر امتاتا اس کیا چکان بسا اوقات چو منتظمین انتی یہ قصان یو ہے ایک قیفتائن کریوم اجتماع تو مسجد اس اور چل احنس یمان چو سائلن افندان اسان یوکان بلائی سن کام چھ عالم کر تہذ کام اس اطلاع دین ام پتہ خرچ کرنے میں شمولیت کرن یہ چھ انتظامیہ استان کی خدمت استان یہ کم استان اللہ تعالیٰ سن دس فضل کو توفیق استان اللہ تعالیٰ ہم دت اس توفیق تو اس آئے و یہ من آئے تمن تے اس کا معفور بود و یہ آئے تمن سن دلی عدد یہ اک خصوصیت کہ اللہ تعالیٰ سن فضل چھو تمن شامل ہونے کس اک
fazla sıvı içi temin akbaşara cismut peygamberi akram sallallahu aleyhi ve sellem. So başarat kya? Çim kata et ismin kis? Mazı çelif ismurdi. Kaç peta ayız? Benyo garo peta. Akıl çı vanan asas namaz parın tüm yorun. Mager ışçı namaz parın tüm en behit et. Kya et çı bilin? Dikayeti sıvınız zihnes mazı kabar namaz parın tüm eti dini majlis münakıt gasını var. Yani dini majlis münakıt gayi etke lağır. Adı nadın sadıkı, nadın transparma, nadın nokri etke lağır. Yus anıp şu süke dini. Kârı çıkan kalk, mağını. Masalın bağız, kâmi kâtır. Eğer meni çıkan kârı çıkartçı, bu an tohi bağır. Tüy kâmi kâtır ağır. So kârış kat peşin kat. Ami maksat katı çınay baş bayan. Kaç şu amat kâr heçini, de kaç şu amat kâr heçini. Çıkay kardeş bir masjid. Ak şu ya Allah Teala'sın tavfiyette fazıl aşı yedir bir hit. Ak tavfiyette sığır şu sani kâdır ak ezaz. So başarık vespanyi daha bir mukaddes parmağı. Peygamberi ahiru zaman sallallahu aleyhi ve sellem. Fırmuk man gada ilal masjid. Yüz şahıs ağa masjid yani. Subhu yiyken ya şamız. Subhu yiyken avukatınız ya şamken avukatınız. Ağa namazı pahat çünkü Müslüman mardız vücu bir masjid masjid. Yüzü namazı pahatı barayti iman masjid masjid. Kaç mucu? La yuridu illa en yeteallama khayran av yuallimahu. Evis panın gar, besti, alak, masrufiyet, ayal, travan huvaydis, tu masjid manin huvaydis, şu garız. Ya da hiç bu kârıç kat, na da hiç ne bu kârıç kat. La yuridu illa en yeteallama khayran av yuallimahu. Şu panini garip bir dramı namaz yapaydık. Şu emiz garız, bu behmü masjidimiz, adi geç kârıç. یچو پنی علاقه مس درامو تو مسجد مس آمد به هش نالو خو. یه مس زن نفر چی میشه؟ بشارت دوست پیغمبری اکرم صلی الله علیه و سلم فرمود که یوس امی گارس مسجد مزی. کان له کا اجرها جنتا من حجت او. مسجد مس خارج کات هشین ته هش نامد که گارد یه نوایس. Şu Allah Teala yuvut acıttı sevap devam, yuvut acıttı sevap ak hac mükemmel karın böyle şu yapılır bir kayna. Ve maçı son yun zayına uzunlar. Allah Teala kerim eski akkabı Resulü'nün var. Ya acıttı sevap temin sınırız dana amal asandırdı Rabbi kayna. Ve bu Allah Teala sun fazıl öz beni ak sevabız layık. Eşçükan kârı çıkart bu azim. وَنْ يَنِ خَرْجِ قَحْمُنْ اَوْشُ يَتْ مُلَاقَاتَ سُمَنْزِ يَمُوْ بَعَيَوْ اِنْتِخَابُ قُرْمُدْ سُچُو فِكْرِ آخَرَتْ اگر بو تاہی مسلمان میں پرسیات تو ہی میں پرچھو فکر آخرت اس کیا شو مطلوب ہے اس نشاہ سے یعنی اگر کوئی مسلمان اس پرسو فکر آخرت سو کیا بڑی جواب ہے کیا گو فکر آخرت فکر آخرت کو مطلب کو یس عام فهم جو اس سمجھامو سو آخرت کی دوہ کو تیار ان کو تو پن پن پریپیئر کر چلو یار فکر آخرت مگر یہ آخرت کو مسما آخرت کو یہ دوہ یہ کر کے انسان نو شروع یم سات تمس دنیا کی زندگی ہن اختتام کر اتے پر چھو یہ آخرت کو منزل رسان شروع تیلی کار چه امس ام خاطر تیاری کرن یوس دنیا بی زندگی امس آخرت چه زندگی برون آخرت چه زندگی بنام خاطر چه اللہ تعالی هم دنیا بی زندگی امس انسان از عطا کرن یوس ایس چه منکه دستی الحمدللہ رب گر انسانی عمری اندر تبر کرن مگر یوس یہ دنیا بی زندگی چه Atımız yemiz bir fikri denmen meçhulü dünyevi zindeki ahiret banamın hatırı sebep düzeyir. Suçu ya dünya ısmazdı kamyar, suçu ahiret ısmazdı kamyar.
مگر تر کمس فکری دنیاوی زندگی چھ میانہ خاطر آخرت کی بہتر بناون اک ذریعہ یہ تر تمس شخصس فکری یمس دنیاوی زندگی متعلق شچیز ان ذہنس مس سوئی سمجھ دنیا چھ فانی آخرت چھ پوشم یمس پنہ دنیاوی زندگی خاطر شچیز ان ذہنس مس سوئی گھس دنیا مز تیار پنہ آخرت گھر بنانے خاطر گوڈنک چیز یہ دنیاوی زندگی چھ منفرد ملک یعنی یہ انسانس اکہ لٹہ دن بار بار چھ دنیاوی زندگی ملان اس دنیا مز آو کس پہ یہ اکی لٹ سہ درو پتہ ہے واپس یت نہ منفرد ملک اوے کر مجرم قیامت کے دہ اللہ تعالی ہز برٹ کنہ عرض یل تم پن بد عمل نتیجہ وچن تم کران اعتراف دپن ربا ابصرنا اس وچ وسمعنا بوز اس کیا اس کرم تو کرم کیا فرجعنا نعمل صالحا رب من تراب تس واپس دنیا سن اس کر ہم یہ کان اچھا ممکن دی خاطر نہ کیا یہ منفرد موقع ختم گوش بار بار ومس انسانس یمس مسلمان یہ روز ثتس دنیاوی زندگی اخ موقع سہ کیا کر موقع سہ تل فائدہ اگر کس اعلان ویس حجس اللہ تعالیٰ کر سرسی جماعتس تی زیارت پتہ امس ون ہے ترا ناؤ پن چیری نیری مگر اخ موقع یہ کرے یہ موقع ضائع یہ کت کوشش کر اخ موقع فائدہ تل پہ آس موقع یت پہ ام سی نہ ختم گھن واجن زندگی ہند کامیابی انحصار آس یہ کوتاہ نادان تیل اگر یہ اخ منفرد موقع ضائع کرے نادان امس کیا اخ منفرد موقع تل فائدہ یہ زمین گنی گوڈنک چیز دنیاوی زندگی متعلق سمجھن یہ منفرد موقع دوم چیز یہ منفرد موقع ناپائیدار ات مضبوطی یعنی یہ پی یہ کر فٹ یہ پائیدار انسان اگر آسمانس تان تہ پن زندگی ہند محل بنا لاشس کیا تمس كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والاكرام لا اشتهي امس نا پایداری وچ یتی اس تم تک یمو اللہ تعالی سند ذات اس انکار کو مگر ات نا پایداری تو تمن تی اعتراف کرن کہ جے تم تی ام دنیا درائی تمن تی کو تسلیم نہ یہ دنیاوی زندگی اس نو پایدار یہ نا پایدار ومس انسانس یہ کت گھس ذہنس مز پید تو بیدار یہ ناپائیدار اخ منفرد موقع بیس ناپائیدار پائیدار زندگی اچھا آخرت زندگی عقل مندی کت مز تیل عقل مندی کت مز ات مز یہ ناپائیدار چیز بناو نس پائیدار زندگی ہند وران سبب بلکہ یہ ناپائیدار منفرد موقع بناو اس ذریعہ اس گھس پائیدار زندگی اندر کامیابی دن رب کی ترم چیز اس دنیاوی زندگی متعلق ذہنس مز تھو یعنی یمس یم چیز گھن پید تم سی گھس فکر آخرت پید ترم چیز گو یہ منفرد ناپائیدار موقع مختصر یہ منفرد ناپائیدار موقع مختصر یہ زیوٹ انسان دپیا اد کہ بوت شیٹھ وری ویس ڈس ہتس ورس واریہ کال اگر ٹور ہت پانچ ہت اٹھ شت نو شت وری تمس انسانس آخرت چہ زندگی مقابل کیا یہ زندگی مختصر بلکہ ات گھس توازن کھین کمپیرزن گھس نا کھین کت ارب بد وری نہ ختم گھن واجن زندگی کت یہ ہت زہ ہت تر ہت ٹور ہت پانچ وری زندگی مختصر اکہ دفر
أكي كافرن سوال حافظ ابن حجر أسقلاني رحمة الله عليه. دونس حداس تويشو منا حديث شايسي الدنيا السجن المؤمن وجنة الكافر. مگر مي باسا يشو ولد دونس كا يشو ولد دونس تويشو مسلمان الله تعالى ان جو اسلامي دولت دسمس مگر مي مقابل چھو تو اکنامیکلی ساؤن مے مقابل چھو تی اقتصادی لحاظ مضبوط تو چھو دنیا داری تو دین داری اد برعکس چھو کمر تو اچھو مے چھ سختی بلے چھو نشامز بتی سو دکھاں تو یہ چھو حدیث ونان دنیا چھو مومنس کواد کان تو اچھو چھو جنت مے کیا سختی سے کیا زی آرام دوس نادران یہ دنیا مو تو ولن چھ یعنی دنیا چھ نظری یہ دنیا تو ولن چھ آخرت چھ نظری ابھی سامنے سمجھ نسبت بہ سمجھا دس سی باسان ٹھے مقابل چھس بہ دنیاوی اعتبار آسود حال مے نعمت مے سہولیت مگر ٹھہ کر تصور یم نعمتن مقابل یعنی آخرت چ جنت چ نعمت مے ہائے رب العالمین تم کتا عظیم برکت وائے کو تو پوچھو نعمت آس تم نخت گھن واجن نعمتن مقابل باسہ اکس مومنس مسلمان دنیا چ نعمت سچ قد کان سچ پریشانی یم آخرت من جنت اندر اللہ تعالیٰ اکس بندس مومنس نعمت تب یا جماعت تو سانے والدین تو سنس خیال سان ان شاء اللہ تم نعمت مقابل کیا آس دنیاوی زندگی تیت تن آرام امس کیا واس دنیاوی زندگی یہ جہنم یہ میانے خاطر عذاب بچس قد اوسم دنیا مز ات برعکس یعنی کافر پنن کرمتن ہند عذاب وچ تم سختی وچ تم سختی مقابل باس تم دنیاوی سختی بچ جنتس مز اوسم مجھے آرام تر دنیا اوسم فرموس یہ گو اب دنیا وسجن المؤمن و جنت الکافر یہ منفرد ناپائیدار موت چھ مختصر یہ کہ اگر ساس وری تہ مس کس آس حالانکہ ون ہیک اللہ یمس رحم کر رب نت عمومس مز یعنی امت مس پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم کا کم وایا شیٹھ کان کرنے شیٹھ ہو اگر ساس وری تہ زندگی آس یہ ساس وری تلتو آخرت چہ زندگی مقابل یہ چھا مختصر کن یہ بو یہ مختصر موت کس چیز گئی تر گک منفرد دم یہ ناپائیدار تریم یہ مختصر ثورم چیز اس دنیاوی زندگی مز انسان ذہنس مز تھو سہ گو یہ منفرد ناپائیدار تو مختصر موقع چھ بے بروس ات پہ بروس یہ سمجھن چھ سانہ خاطر مشکل کی پنہ زندگی اندر یور درائے ٹوچن ان اور آو بلس تھو صاحب امس جناز پار بروس رود مالس اس توقع نجو گھ بوڑ بہ مر یہ دے مے نت بڑ وقت اتی مول تتی نچوس پران جناز وچنا تم چیز یہ انسانس یہ چیز ذہنس مز گھ پہ بروس بے بروس چیزس پہ کرے انسان اعتبار ون امس پتہ منہ پی یہ کر گھ بند چھپل رب چھ بہتر زانا گنٹ دہ وری پانچ یہ اللہ تعالیٰ زان بہت بروس چھ امس کیا ات کر ٹورم چیز تھوان یہ زین یہ بے بروس ات پہ بروس یعنی یہ مان تو یہ چون دزان یہ پی یہ کر گھ سا بروسہ چھ اور نس ہندس ڈیکس آسان لکھت انگریز پہ نا مشہور سا کہاوت ڈیتھ کیپس نو کلنڈر موت چھ ونت کمس کار کت پہ کت جائے یہ اللہ تعالی آسان بہتر زان پونچم چیز یہ منفرد ناپائیدار مختصر بے بروس یہ موت چھ انسان سند خاطر آزمائش یہ امتحان اس ات امتحانس مز کامیاب گو سہ آخرت مز رت امس آخرت اندر زندگی اس ات امتحانس مز ناکام گو خسر دنیا ول آخرت تمس دنیا تاون تو تمس آخرت تاون
اوے فرمو کائنات ربن انسان سنس تاریخ سوت الذي خلق الموت والحیات ليبلوكم ايكم احسن عملا ربن کر موت زندگی پود کمی موجود تاکہ تو آزماؤ دنیاوی زندگی چھ آزمائش حق سے ہے شریعت منی چھ زندگی اہم حظ یت زندگی من چھ یت سے زوج پر پکن دشو کھوئی وقت چھ یمن کرنے آلو مگر تے چھ امتحان اما شاکرا و اما کفورا انا ہدیناہ النجدین اشترے دمے وقت ہے اشتوی چھ رحمانی تے رحمانی کے مگر امتحان تھوئی چھ اما شاکرا و اما کفورا چھ کس وقت کرے کیا یہ دنیاوی زندگی چھ آزمائش یہ امتحان کس عقل مند باشعور انسان یہ بہت امتحان مس ناکام گھن یہ چھا وہ یہ چاہت بہت امتحان مس کامیاب گھن تمس کیا کر ام خطر محنت کر اد گھ امتحان مس کامیاب لاسٹ چیز اس ات منفرد ناپائیدار مختصر بے بروس تو آزمائش ہندس موقع متعلق یاد تھا گو یت مختصر بے بروس ناپائیدار منفرد زندگی اندر یہ کرنے لینا سوری ریکارڈس من محفوظ دھوکہ ہدت تہ تیو مے دت مے پتہ تہذ تہ پتہ میری بظاہر حسن زون ہمیشہ یم اس پان ون عب تو کمزوری تک پردہ کورمت ربن یم یوکن تم ستم رب مگر یہ اتس متعلق خیال تو تصور تاز سون علم محدود سن نظر محدود سون خبری ہند وسائل محدود مگر تمس خالی کی کائنات ماچ کن چیز ضرورت اس وتن واجن دل چہ رائے تو گڑے واقف آسان ات کیا وقت زندہ دلس مز رائے تمس نش بے خبر تمس نش ثور لہذا یہ دنیا بھی زندگی متعلق یاد تھون یہ مز کر سوری محفوظ تو ریکارڈس اندر کھل کر سے ریکارڈ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ اور یہ یہ نام عمل قیامت کی تو کھول نہیں تب کیا بن تم نام عمل دپن ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة الا احصا یا یقصا ریکارڈ سسٹم چھ یقصا لیجر چھ یہ میں جو کرون کی چیز بار تھوڑ میں کریو فلائن دو این بیٹس مز تنہائی مز فلان نیک کم تحجد پڑے ہو ایمی جو سی تھومت ریکارڈ کے میں کرے تنہائی اندر فلان برائی ایم جو سی تھوم درج کر میں کرے ایک دو فلان نکوٹ کم میں رو تو پانس کے ہفتے پت یاد میں کیا کور مگر ایم جو سی تھی یاد ترومت بدرائی اس حجس بدر میں بوائز دو کھن ایم جو سی تھی درج کر ایم چی میوائی لکت سے لکت تو بڑھ سے بڑھ ہر کا تھومت محفوظ گئی اور یوہی یہ پھٹی کھول کھولی قیامت کی رب العالمین ہاتھ بہنی اقرا کتابک کفا بنفسک پار پانی کتاب پانے کچھ ذاتی ما چھے کنی کنی کچھ کام ما چھے کیا ہوں ظلم ما چھے آمد کیا کر یہ اکمر دیکھ چھے کیا شدہ کورمت کنن یہ چھو لاشتو چیز جسے دنیا کی زندگی یہ مدر یک سے ذہن اس مطاون سگو یہ منفرد موقع یعنی انسان سال ات اگر یک انسان کرے سو سور چھوز اللہ تعالیٰ تعالیٰ محفوظ سوری چھوز اللہ تعالیٰ تعالیٰ درج مانی یعنی دنیا کی زندگی متعلق یم شچیز اس بیدار بھی یم کت پر درم انسان استایا یمس یہ سمجھ آو یہ منفرد موقع یہ مل بار بار سترین ات منفرد موقع فائدہ کر کیا کر سر آخرت تیار یمس باسے یہ مختصر منفرد زندگی ناپائیدار سہ بنا یہ ناپائیداری ذریعہ کمہ خاطر پائیدار زندگی ہند کامیابی باپ یمس فکری تری یہ مختصر یہ تمیل
سکرنا افکاریل مدت سندر سکام یمس تمس پوشمن زندگی آباد بیت یمس زیندس مزی یوش بباروس افکشن بروس ایکار مکلی سطلا اف بباروس چیز اس پاید بروس من زندگی کل پلی آباد یمس سمجی یش آزمایش یش امتحان سکرنا افکاریل اور پانی کامیاب زندگی بنایل ان امتحان زندگی کامیاب یمس پتا آش یتھ من سوری درج سہ کیا کرنا درج پنس نام عمالس مز کیا کرنا کنس بندس گھا یہ خوش مین گناہ گھس روزن محفوظ مے گھس اللہ تعالی گناہ من بچن یمس یہ سمجھ آو یہ زندگی چھ سوری محفوظ یتھ من سو لکٹ چیز تو درج بوڑ سے بوڑ چیز تو درج پتہ کیا گھن انسان سن عقل مند سن چاہت آ سہ گھس پن خطر خور تھو جمع شر گھس نم سی زندگی اندر یون امام حسن بصری رحمت اللہ علیہ پرچ ما سر زہدی کا فی دنیا امام صاحب اگر تھی زاہد بنو پرہیزگار بنو تہذ پرہیزگاری ہند کیا اس وجہ کم چیز بنو پرہیزگار امام حسن بصری فرمو رحمت اللہ علیہ ثور چیز یم بہ پرہیزگار بنوس یم بہ زاہد بنوس گوڈنک چیز علم تو ان اللہ مبتلی علی مینس دل دماغس مز بیٹھ یہ کت مے آئی یہ کت سمجھ کہ اللہ تعالیٰ چھ میانہ کن تہ حالت نش بے خبر بہ کن زون آس یہ علم ربس بہ اجتماعس مز آس امس نش خبر رب کائنات بہ دور گاشس مز آس یہ رب زان بہ این بٹس مز آس یہ رب زان علم تو ان اللہ مطلق علی مے آئی یہ کت سمجھ اللہ تعالیٰ چھ مے متعلق ساری خبر تھا فاستحییت ان یرانی علی المعصیہ پس بہ من چھس مے دوپ یلہ رب چھ میانس پرت کن حالتس باخبر بہ من چھس تیل گھس نہ مے کن حالتس مز گنگس پہ وچھن رب کائنات امی چیز بنوس بہ پرہیزگار بیل مے یہ آو سمجھ رب چھ میانہ پرت کن حالت خبر تھا مے دوپ تیل گھس نہ میانہ کان حالت تہ کیفیت گنگس پہ آسن امی چیز بنوس بہ پرہیزگار دنیاوی زندگی چھ تقاضہ کران اس کرو یہ دنیا امی خاطر استعمال تاکہ سن آخرت تو پوشون تو پائیدار زندگی گوت سانہ خاطر کامیاب تو کامران کرن رب کائنات مگر ات مزہ کی چیز سمجھن ضرورت موضوع اس نا فکر آخرت بظاہر باسان ام مزہ یت کہ آخرت کرزو تیاری آخرت گھر بنان کرزو کوشش آخرتس مز بکار ان واجن عمل کرزو تیار چھ تی مگر امی فکر آخرت بروٹ بڑ تصور آخرت بروٹ بڑ عقید آخرت مضبوط کر امس انسانس کیا فائدہ نیکی کریں یمس نا ایمان آسہ امیک اجر دی مے قیامت دہ رب کائنات امس نا قیامت کس دہس پہ پچی آس سہ پتن دہس تو راتس نماز آس فائدہ چھس کی فکر آخرت چھ پوز تیاری کرن آخرت مگر کس کر کمس فائدہ یمس گڈ قیامت کس دہس پہ ایمان آس اللہ تعالیٰ کور سورہ بقرہ کس ابتدا صدر اعلان دپن الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین یہ سہ کتاب یتھ مز کن قسم شک تو شبہ یہ پرہیزگارن ہند خاطر ہدایت متقین ہند خاطر ہدایت تم پرہیزگارن تو متقین ہند صفت نظرائے امہ پتہ رب کائنات گوڈنک صفت الذین یؤمنون بالغیب تم ایمان آسان کت پہ غبس پہ ویقیمون الصلاۃ بیچ تم نماز کران قائم ومما رزقناهم ينفقون بیچ تم تہ خرچاوان یہ کینسا اس تم عطا والذین یؤمنون بما انزل الیک
بهل شد من تحت ایمان یا رسول الله صلی الله علیه و سلم یکی از اشتهایم نزد چکور می‌کند. و ما اون زمان تبلیغ بهشت من تحت ایمان یا اشتهای دور چون نزد کرد. و بعد آخرت هم یوقیون بهشت من آخرت تحت یکی. اسم از چه پس آخرت بود؟ مادام چه اسم از کار آخرت شده بود؟ کجا شمارد؟ سری الحمدلله. از کار کنی آدرس کرمان؟ حالا اسم چه؟ شنا اسمی چه؟ بکار استادی محترم زهرا مسیح صاحب الله تعالی که جمعه تیرویش رفاقت دبوق یه تای کار اسم مادام سکوس آوچ. دبوق نگهش کائنات و سایه خود بود پیچور محمد رسول الله صلی الله علیه. اسمان تیمو قیامت یه جنت جهنم چو اچنا پات اچنا ایمان کا یی دین دمل مقدس ارشاد دا یشنا دابو معمولن مگر اچ ایمان الحمدللہ اگر اخرت تو دوشو بو الله تعالی من بنک صفات متقین من الذین یؤمنون بالغیب یمن چو دابس پات قیامت دو چنا دو اساسا بڑے اخر پات مگر لاسٹ اسپیٹ کیا جمعن اللہ تعالیٰ نے بے و بالآخرت ہم یوقنون نا دوستا یہ بڑھے گا بس مزید اگر کیا جکوڑ اللہ تعالیٰ نے آخرت کو دعائیں کیا جکوڑ نہیں یہ آو چد میں کہ سمجھاؤنا اگر چو آخرت کو دعا بس مزید چو مگر ات آخرت کس دعا سپیٹ ایمان امن چو دوت اہم امی کور الگ سان تذکر خالق کائنات تاکہ چی غب چن کفر من سمجھ ساری کھت زیادہ اہم ترین چھ اللہ تعالیٰ پہ ایمان ان پت صبح قیامت کس دہس پہ ایمان آس یمس قیامت کس دہس پہ ایمان تمسی کی فائدہ دنیا مز قیامت خاطر تیاری کر یمس تہ قیامت کس دہس پہ ایمان صبح نیتن پنس پانس اوٹ عبادت کر تمس گشتن زیو خوش ذکر کر اگر نا اللہ تعالیٰ سمس ات قیامت کس دہس پہ پچ آس تہن تہ فائدہ چھ تمس عبادت عمل کر قرآن چھ ونان ومن یکفر بالایمان یم ایمانس انکار کر ایمانس کتہ رکن چھ شن رکنن مز چھ اخ رکن قیامت کس دہس پہ ایمان آسن قرآن چھ ونان یم آخرت یا قیامت یا ایمان کن ارکان مز کن تہ رکنس انکار کر فقد حبط عمله تم سن پنن عملن برپار کر ات چھ تمس پہاڑس برابر عمل یوتک تانگ تمس قیامت پہ پچ آس یقین آس آخرت کس دہس پہ توتان چھ کہن کہ فائدہ تمس ات خاطر تیاری کر اور عمل کر کے خسارت و نقصان وچھن والے ماسن یہ وضاحت اللہ تعالیٰ نے سورہ کہف کے اندر کر قل فرماو خد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم هل ننبئکم بالاخسرین اعمالا کیا بمانو تو امن من اعتبار کم چھ زیادہ تعاون مضبوط چھ انسان تم خود چھ عمل کرن اللہ تعالی جنت تھوئی دی وقت اخر قسمت مگر بد قسمت ہے تو تعاون کو تا چھ تم شخص یم دنیا اس عمل کر تصور اوسو مدی فائدہ فائدہ بجائے ہائس نقصان دے کر پی کائنا اللہ تعالی دین جماعت سمجھ شرم جا قل هل ننبئكم بالاخسرين اعمالا اے اس وقت والے پیغمبر صلی اللہ علیہ وسلم کریم اعلان ویو کیا بھوما نوبا کئی عمل من اعتبار کے مشو زیادہ تعاون از بطل چو الذین ضل سعیهم فی الحیات الدنیا وهم يحسبون انهم يحسنون صنعا کہ ماز گئی جمعی لوگ یمو پنی کوشش دنیا سندر چھ زائی کہیں بے ایسا تم غلط فہمی ماز کیا وهم يحسبون انهم يحسنون صنعا من اس پنی جائی خیال اچھل بری شوئی اسے ایچا عمل ہن عبارت ہیں جمع کریں اسے ایچا فلن فلن نہیں کی تم جمع کریں مگر یہ خوش فہمی بدلی تمن قیامت تو غلط فہمی ہے وجہ کیا اسے عمل کری تعاون
وجه كاز عمل كيل نقصان تكاز سبب زوجه كلي الله تعالى هم يمن منطلق بيان وينك وجه أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه أكاس يمن قصور يمن عشق رب سنين آيات من إيمان بأس يمن قصور يمن عشق رب سنين ملاقات كان نسبت بات رب سنين كار كيس ملاقات قيامت كي دو ويمن عشق قيامت كي دو نسبت إيمان أدشي يمن يستا يمي أدشي يمن يتسا عمل عمل كاري كاري حائر ساري كون زياد خسار يمن رب قائنا عملن كاز بسك مرفا تعلم كاز بي عملن يمن عشق قيامت كي دو نسبت إيمان أول شو الله تعالى فرمان سورة حشر السنة يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد بركر إيمان والن آل رب كائنات لذلك أي إيمان والن الله تعالى سكوت بركر إيمان يعني إيمان قال ولتنظر نفس ما قدمت لغد أن بتوجو قيامت خطر كيا شو تايتاي وار کیا چھ قیامت اس متعلق کرن پنن ایمان مضبوط قیامت اس پر چھ پاس تھا اور قیامت اس پر پاس تھا نو مطلب کیا ہو یہ کیا سچ قیامت اس متعلق بیان پر رب یا پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم تفسیر سی پر کے چھ اسی ایمان مثلا قیامت برون چھ اخرت کی مناز تم شروع وات چھ گسا موت پر اس گس موت اس پر تہ آسن ایمان کہ موت چھ یقین نہ نیو قبر قبر ہند مسائل اس گس تخ پر تہ آسن ایمان ان پر چھ قبر مز دوبارہ زند گسن اس گس تخ پر تہ آسن ایمان ان پر چھ حساب کتاب اس گس تخ پر تہ آسن ایمان ان پر چھ میزان پل صراط جنت جہنم حوض کونسل یم ساری مسائل چھ متعلق ریلیٹڈ کرس اخرت سے یمس اخرت کس دوہس پر ایمان تمس گسی من تمام چیزوں پر آسن ایمان اور یمس قیامت کس دوہس پر امی اعتبار آس ایمان تمسی من اللہ تعالیٰ نے پاتر والتندر نفس ما قدمت لکر منچو ان سے ایمان روی لسی دیس تو اس تمہیں پگا امی یا پر چھے ایمان چھے امی خود کوتا چھوٹ ستایا یہ دنیاوی زندگی ہن تصورت حقیقت دیت اللہ تعالیٰ آخرت زندگی احیاد بار کئی مک کئی تو پہنے کہ دنیا کی زندگی ذہن اس میں احساس انچ حقیقت چھکیا تو اخ مقابل اس اصل زندگی چھ تخمس کی پر گا سوچ کامیاب آئی کری مک پر میں سورہ عنکبوت کو رب فرمان وما هذه الحياة الدنيا الا لهو ولعب چھنی دنیاوی زندگی کی سوا یہ کھیل تماش گندن تو درکن وما هذه الحياة الدنيا الا لهو ولعب وان الدار الاخرة لهي الحيوان اصل زندگی پوشمن زندگی بابقا زندگی پائیدار زندگی سچ اخرت زندگی لو کانو یعلمون کاش یمن یہ سمجھی ہے کاش یمن یہ عقل مند ہے یہ کمن متعلق ہونا اللہ تعالیٰ ہے مشرقین مکہ ہم متعلق کاش یمن عقل کرنی ہے تم ایسا بے عقل مشرقین مکہ ایسا بے عقل کیا کیا لیون اللہ تعالیٰ نے تمن کاش تمہیں عقل کرنی ہے امی آیہ کریمہ بروٹ یمت آیات چھو یا امی پت یمت آیات چھو تخمز چھو اللہ تعالیٰ اوئی ثبوت دیمان تی مشرق رسل بیقل مثلا یمن پرسیدو زمین آسمان کئی منو یمنن ربن یمن یا بیقل کی نمی اقل یمن منو رود کشو تراوان یمنن رب یمن یا بیقل کی نمی اقل یمن نیرکا تکلیف تو مصیبت دیوان چھو یمچو رب اس نماز دیوان مصیبت ہوگی تی اللہ تعالیٰ اس کو رجوع کرن اشا اکل مدی کن بے اکلی تو یمن اس اکل من مگر اللہ تعالیٰ کیا جب بولی من لو کانو یا رو من کاش میں اکلی ہن تو یمن اس اکل من دی رب ان کیا جب گزر ان بے اکل اگر یمن مسائل اس تیم یمن یہنگی اکل من آسنی دلیل اس اللہ تعالیٰ کیا جمعون ایمان اللہ کانو یعلمون کاش من زانہن اکلی ہن کرن
İmkan gözleri Allah Ta'lığını verdi. Asıl mağabını o simin, dünyevi etibarı isim akılımın. Mağar yüz çiğiz yımın dünyevi zindagi maz ahiretçi zindagi kadır tayarı kayıhe. Temmişe isim verdi. Yım o iş dağın dünya çu, takan çu. Yüz yetçü abad, su çu koydumun. Yüz yetçü kamzor su çu konaga. Temmişin koydar ki. Dünyevi zindagiyde amcam nimetav ösim diit avur kaymit yiman ösne ani dünyevi zindagi hindi iktidamı fikir ne ösman en patı çuru saplan var di zindagi kodur tayyöyli avay gözlerim Allah tanrının bey akıl bak adı çurtu mahallımız basan adı çurtu bad bad kapitalist adı çurtu sarmayedar magar tuhuz asıl zindagi çak ahiret iş yani kodur tutu tayyar çubu Rabın onu tuşu bir akıl. Akılman çoğunu tuy. Sen mobil çalın. Akılman çoğunu tuy tuşu bir akıl. Vay yaman Mekke müşrikan kar bu niyadır pek avanlı tuşu bir akıl. Yemez dünyanın izinde giymez basan. O kıratış tasavvur fikir iki doğusunu yaman. Esem o asbani ismanı sağım. Esmuz kus kus şu akmasınız oturan. Tekahmız gıdrağı ve ispanlı Yeniz ahiretlik tasavvur akidatı fikir ayız. Su keyak rüsul hak. Manyakır kün. Delçayı akıl gün bir akıl. Yeniz ahiretlik tasavvur fikir ta akid ayız. Su keyak rüsul zulüm. Manyakır kün. Delçayı çünye. Bir akıl. Havayı bun akıl müntemiz Resulü Rahmet sallallahu aleyhi ve sellem. Yeniz muhtapot şunu saptanı var. Bizim dediği kadar behterin. Tayyir ayız. Sahab okur arız ay dosunan İbn-i Maciye sandar hasım der cükhe cis mübarek. Sahab okur arız ayyun mu'minine afzal. Ey azmet vali peygamber sallallahu aleyhi ve sellem. Yapayım da esmen da mu'minlerimiz kuşçu afzal. Peygamberi rahmet sallallahu aleyhi ve sellem ufarmu ahsanuhum kuduha. Afzal kursu mu'minin anır yemisin ahlak rikaz. Mu'min ki pratikan kı. Mu'min asmın ki pratikan ismiz kı. Mağar at kharas mazdu çu bruğursu yemiz imanı kiz davlatı sığıt sığıt ahlakı davlat kaydı nasip olarak yukayla yemiz rit ahlakı asın yüz behterin ahlakı yukayla ne oluyor lan? Oğur yissam canız biz gayi eş poda galdi hin şika aysi başo hata haz kaydı kahkar gibi o kursun ahlakı aysi başo zyumca av temizkar yor salam yudur yor çu musun ahlakı Aysi başo hamşer koç, kuğur koç, nazar çoğu bol yutu yutu husni akla. Agar ki yutu çoğu, magar yutu çoğunu İmam-ı Hasan-ı Basri rahmetullahi ile farmavan husni akla şu tren çizim kırmış demir. Ado kaffun ada ve bazlun nada ve talaqatul vaj. Ado kaffun ada husni akla şu yip. Zıkasak mı panne atıtı panne kuni uzun sınıf beyaz izahmatına gitçü husni akılak. Zemsin karhı salam assalamu aleykum. Aksın çınırı zeminin nişanı maklığı. İkaçü husni akılak. Husni akılak bu cani zeli kaçın kılası takviye vardı. Ne atı sık, ne kaçı sık, ne parı sık, ne açı sık, ne kalamı sık, ne kuni çizü sık. Kapıl azab. Dikası panun pan, pat taun. Beyz insanız taklif edilmiş. O yisam canız mazdi gayiz, başı baş şair. Zemin kömür yokma şu atıp taklif. Nişan vallarını yekme şu atıp taklif. Kunda niyil zihin penni rozmara zindaki kun. Yen sadez bahsetti dukandar, bahsetti driver penni masayla nasıl ağır. Agar esi dukanız mı saman kur tüüüt nyabır. Yemsiz pakan öyleyse izah. Yüçüme taklif uksabık. Eğer hiç gövete tört etmen nasıl yaptı, yitpoyt pahar ıkkaydı. Yitpoytın da yemsizden bakken de böyle pakan nasıl taklif var. Yıkak mısın? Yüçüme husna eklak bir takaz. Sana kasımın kunti etibarı beyiz kodur taklif uksabıyız. Bana kafın ada ve bazlın nada. Husna eklak bu gitsemiz. Tikar niçav. Çocuk ölüm. Di ilim var ya.
چونکہ سرمایہ دار ژٕ وٕچھ چانہِ معاملات چھُ مےٚ ضروٗرت کٲنٛسہِ تٔمِس کر مدد، چونکہ صاحبِ مشور اللہ تعالیٰ ہن چھُ ژےٚ سونٛچنٕچ صلٲحیت دِژمٕژ، اگر ژےٚ نِش کانٛہہ مشور پرٛژھناو أمِس دِ رُت مشور، یہِ تہِ چھُ حُسنِ اخلاق. نتہٕ ہسا اوس دۄہس پانٛژھِ لٹہِ کران سلام، پتہٕ ییٚلہِ یی مشور پرٛژھنہِ مےٚ ہا اوس خیال بہٕ تہِ کرٕ ہا یہِ کٲم شروٗع یہِ ژٕ چھُکھ کران، أنٛدرٕ کِنۍ سونٛچکھ پیوٚو شریٖف اگر بہٕ أمِس یہِ مشور دِمہٕ اتھٕ ہاوُن گوٚو کار کھیٚوُن تہٕ مےٚ کیاہ روزِ پتہٕ، تھاوکھ ژوٗرِ یِم چیٖز، یہِ کتہِ چھُ حُسنِ اخلاق؟ حُسنِ اخلاقو یہِ ژےٚ منٛز صلٲحیت رٕژر تہٕ خٲر تہِ واتنا بیٚیِس، نہ چھُ چون کار چانہِ رِزقُک سَز کران، نہ چھُ یہِ چون بوے چٲنِس رِزقس شریٖف پیٚوان، ژےٚ تہِ مےٚ چھُ رِزقُک اِنتِظام گۄڈے تھوٚمُت کٔرِتھ کٔمۍ؟ حضرت ربُل کمہِ ساتہٕ؟ ییٚلہِ أسۍ ماجہِ ہِنٛدِس شِکلسٕے منٛز ٲسۍ. وۄنۍ بزلُن نظر ترٛیِم چیٖز گوٚو حُسنِ اخلاق و طلاق قتل وجہ، ییٚلہِ تہِ پَنُن بوے سَمکھِ ڈیٚکہٕ مٕسرٲوِتھ ٲسۍ أمِس کَتھ کَرٕنۍ، اَسوٕنہِ بٕتھِ ٲسۍ یہِ کَتھ کَرٕنۍ، رٕتہِ کلامہٕ سۭتۍ رٕتہِ بٕتھِ سۭتۍ أمِس ژٕ مَتہٕ دِتَس چاے، ژٕ مَتہٕ دِتَس ترٛیش تہٕ بَتہٕ، اگر کَتھ کٔرۍزیٚس تِتھ پٲٹھۍ، کلام کٔرۍزِ أمِس سۭتۍ تِتھ پٲٹھۍ، مُلاقات کٔرۍزِ أمِس سۭتۍ تِتھ پٲٹھۍ، أمِس گژھِ خۄش گژھُن، أمِس گژھِ چانہِ بٕتھِ سۭتی یارٕ یُن، یہِ تہِ چھُ حُسنِ اخلاق. پرٛژھناو بہتریٖن مومِن کُس؟ فرمووُکھ افضل المؤمنین احسنهم خلقا، أمۍ سٕنٛدۍ اخلاق رٕتۍ آسان. گوٚو مومِنس چھُ خٲر، مگر اَتھ خٲرَس چھِ ژور ژَنٛدٕر لگان تَمہِ وِزِ ییٚلہِ أمِس اللہ تعالیٰ حُسنِ اخلاقٕچ دولت نصیٖب کَرِ. اَمہِ پتہٕ آو سوال کرنہٕ فَأَيُّ الْمُؤْمِنِينَ أَقْيَسُ، یہِ حظ گوٚو افضل مومِن ییٚمہِ سٕنٛدۍ اخلاق آسان رٕتۍ، مگر اَسہِ ؤنۍ تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عقل مند مومِن کُس گوٚو؟ مُشرِکن کیازِ ووٚن اللہ تعالیٰ ہن بیتُل؟ تِم ٲسۍ نہٕ دُنیاہَس منٛز روٗزِتھ ٲخرَتُک تصوُر، عقیٖدٕ تہٕ تیٲری تھاوان، رۄبن ووٚنُکھ لوکان یادو ووٚن صحابو پرُژھ وَأَيُّ الْمُؤْمِنِينَ أَقْيَسُ، عقل مند مومِن کُس حظ گوٚو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم؟ فرمووُکھ اَکثَرُهُمْ لِلْمَوْتِ ذِکْرًا، عقل مند مومِن آسنٕچ گۄڈنِچ نِشٲنی چھِ تٔمِس چھُ موت آسان کثرت سان یاد، تٔمِس چھُنہٕ موت ذہنہٕ منٛز نیران. سانٮ۪ن گۄنہن ہُنٛد اکھ وجہ چھُ یہِ، اَسہِ چھُنہٕ موت ذہنَس منٛز کہِ اَسہِ حظ چھُ مَرُن، ییٚلہِ اِنسانَس مَرُن چھُنہ مٔشِد گژھان أمِس چھُ نافرمٲنی ہُنٛد زال یِوان وَلان، ییٚمِس مَرُن روزِ نہ یاد سُہ کَرِ نہٕ زٕہٕنۍ تہِ غلط، اکھ وجہ چھُ گۄنہن ہُنٛد یِتہِ ییٚمہِ ساتہٕ موتُک تصوُر چھُ ذہنہٕ منٛز نیران. اکثر ہُم ییٚلہِ موتہِ دِکا، فرمووُکھ عقل مند مومِن سٕنٛز گۄڈنِچ نِشٲنی چھِ أمِس چھُ موت روزان کثرت سان یاد. سُہ کِتھ پٲٹھۍ روزیٚس؟ وٕنیُک تام کۭتیاہ مُسلمان آسن اَسہِ پنٕنیو اَتھو دفنٲومٕتۍ، کۭتیاہ ہُنٛد آسہِ جِنازٕ پوٚرمُت؟ یِم تہِ وٕنیُک تام مومِن مرد خواتیٖن گُزرے سانٮ۪ن والدینن سان، تِمن سارنٕے کٔرِن مغفرت رۄبِ کاینات، کۭتیاہ ہُنٛد جِنازٕ آسہِ اَسہِ پوٚرمُت، مگر کیاہ سبقہ لاریو أسۍ اَمہِ منٛز؟ کٲشِر پٲٹھۍ دِمو مِثال اکھ، اَسہِ چھُنہ اَتھ کَتھِ پٮ۪ٹھ ایٖمان؟ اَسہِ چھُ اَمہِ دُنیا منٛز مقصد گژھُن، اِنکار چھا اَتھ کٔرِتھ کانٛہہ؟ کٕہٕنۍ نہٕ الحمدُاللہ. اَسہِ منٛز چھا کانٛہہ زانان کُس کَر نیرِ؟ اَلبتہ یہِ چھِ پَتھ، آج گوٚو کَل ہماری باری ہے، موتہٕ سۭتۍ کِس کو رَستہٕ گاڑِ، یہِ چھُنہ یقیٖن اَسہِ؟ آز درٛاو چیٚچہِ پَگاہ چھِ میٲنۍ وٲرۍ، یہِ چھُ سِلسِلہٕ پَکان. أسۍ ییٚلہِ گاٹَس پٮ۪ٹھ چھِ گژھان توٚمُل اَننہِ، ییٚلہِ تَتہِ رَش چھُ آسان پَتہٕ چھِ چیٚنہِ تھاوان أنۍ، چھِنا تھاوان؟ اگر چیٚنہِ ہَتھ چھُ اَتہِ، نَفر چھُ پٔتھۍ کِنۍ لاسٹَس، أمِس چھُ ہیٚتُم نَمبر، لاسٹُک نَمبر تہٕ مُنُس چھُ یِوان، یہِ چھُ چیٚنہِ خطاوان. گۄڈنِکِس مَرحلَس پٮ۪ٹھ چھِ پانٛژھ چیٚنہِ گژھان پَکسہٕ برونٛٹھ، یُس یہِ ہیٚتِم نَفر چھُ أمِس کیاہ چھُ تصوُر؟ پانٛژھ نَفر گٔے کَم مےٚ نزدیٖک وٲرۍ واتنَس، دَہ مۄکلے، أمِس گوٚو مضبوٗطی اَتھ ناو، بہٕ ووتُس نَمَتھ، چھُ وۄنۍ چھِ نَمتٕے، وُہ مۄکلے وۄنۍ چھِ شیٖتَے، تٕرٛہ مۄکلے وۄنۍ چھِ سَتتھٕے، پَنژاہ مۄکلے وۄنۍ چھِ پَنژٕہٕے، یہِ چھُنہ اَمہِ اُمید سان پَکان کہِ نیٚبرِم مےٚ برونٛٹھ یِم نَفر چھِ یِمَن وٲرۍ چھِ تِما درٛایہِ، تِما درٛایہِ، تِما درٛایہِ، بہٕ ووتُس نزدیٖک،
بس يهاي شو صار خطر نسيت أكيس إنسان سن يرم يشوف تصور دوا يهاد راو بوبوتوس أك نمبر بني واحد نزدي زهاد راي جالو دين رب بس شهوة رب كيرنا مغفرة مگر بوبوتوس بني واحد زنا كر نزدي أكثر هم لد موت ذكرى أكل من مؤمن غوص يمس بان موت عايز أكثر يا من شو الحمد لله كن مسويت وبيشيء سيتات إيش موت شو كسب تري يا كم تلقى ساني أكل من أصل جوهي دليل نا دائم علامة رسالة أمت بيان در فائق مركزين صلى الله عليه وسلم فرمو أكبو قصرت صانع سموت ياد وأحسنهم لما بعده استعدادا ينس موت بات شروع استبدال واجد زندگي خطر بهترين تايري عز أولئك هم الأقياس يمي قنزروي أكل من مؤمن فائق مركزين أكرم صلى الله عليه وسلم وانجو أسماز برحت كمسي سكيل لاغنط پانس اختیار شام شنگ نویز داغل اسی سکیر اگر اسمان چو پرت کا موت کران کسرت سان یاد اور تنس چو موت پت شروع سبتن بایدی زندگی خطر بہترین تیاری تیل کیا چو سن اکل من کئی منوت پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم اگر میں اس موت چو یاد میں چو موت پت شروع سبتن بایدی زندگی خطر تیاری تیل کیا چو اس دلیل من الله تعالی انتی من مشیری که انتی داو کانو یادم من کاش من بیکلانه یک کاتیه سامچ. اور اینی تاس اکیدای آخرت پاده یه تصوری آخرت فکری آخرت موت یاد موت پاد شروع سطح نوایی زندگی خاطر یه توجه. یه تو بار بار پنیس امت اس پیغمبری اکرم صلی الله علیه وسلم. بار بار زندگی اندر بلکه پرتو دو پرتو وقت پرتیس اندر. تصوری آخرت فکری آخرت اکیدای آخرت امت از دیوان نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم از قسم من گارا انشاءاللہ سارگی تھوین پڑنی سی زمان صلی اللہ ربی کائنا بات کمو بات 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 شنگو تاین تو شنگو یعنی شنگو امسات یہ مسنون چیز یم حشنو یہ امت پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم دخنو شنا اک چیز مسنون ازدار کارن دعا آتا مگر من چند از پرسات میانم دیم تی پرندس وقت وست اسی سوره ملک پران مأوازتین پران مصنون اذکار پران آرشی نیمتر تی پیمان اسی فیس بک اسپت موبایل است آوری باشیم صبح است نه آسان پایی کال که چی وست آسان است آو باس آو کاتو موبایل تی آسان یالایت انسان اش است نیمتر پیم نتیجه مصنون چیز امیدی هش نه اسلام تخمش نه آبدا اللهم بسمك اموت واحيا بیا دعا اس امسات ہجر پرنا پرن ہجر پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم سچ اب دعا اللهم بك امسینا رب چانی نام سوجز بو ایم شامک اوقات کی بچان شگا چوز میں کس چانی نام اس و بك اصبحنا اگر چونی اس توفیق فضل صبح زد بھی ہو جائے و بك نموت چانی یسم سے نیر بھی یہ دنیا یہ چون حکم وار و بک نحیا یہ کس کال اس بس زندہ سچو چین سی دست اختیار اسن و الیک المسیر مگر اخر کار چ مت چین کو رجوع کر یہ کام یہ چے اس پارن یہ امس نیر تراون وایس تصور تو اگے دیوان شریعت فکری اخر دیوان شریعت ہے چا شنگس مگر امیت چ انشاءاللہ صبح گسنے چیم اچ بیدا صبح وقت سے نیند مگر وہ الہی کا مسیرا پر یم سکن چوینس ات ذہن اس مز یہ کہ دہری وہ کیا شام تو صبح صبح سے انشاء اللہ مگر اخر کار شام وہ یتی میانی اچ گسن بند پتہ کھلن نیم یہ دنیا اس مز یم سات یم کھلن سا اش اخرت کے منزل و مز اخ من شام نے بھی تو چم شریعت یاد پامن پنن اخرت ہے یاد رات شوم صبح جو بیدار اللہ تعالیٰ سنی فضل کر مسئل یہ مصنون چیز انس انسات ویش پارے تحمس کیا چوز الحمدللہ اللذی احیانا بعدما اماتنا الیہ النشور شکر تسنہ تیمز رب اسکن یہ بکال سیویت بکینا صبح اسکن بیدار و الیہ النشور اخر کار شمت تنسی کن رجوع کر شامت شامت کی دیوان حیث چہچی اخرت صبح نیدر بیدار گسن کے دیوان ہے و الیہ النشور تاچی اوپر کارو جو کارو رب العالمین صحابہ تو کن کے دس چاہا کھلائیت اچ
مگر اخ وقتا واتی یل چ شگت پت وقت کر یتی یل انسان صبح تو شام سے یاد رو جگر دو ہز گل اور دوی کے مسائل اندر چ انسان پنی اویل متعلق ذمہ داری متعلق پنی گھر نیبر نیرا کل سات سوار تے کھسن سوار کھسن وز یل انسان ووت ات کیا چ مسنون طریق ترے لٹ پر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر رب چ ساری خود بول یہ تقبیر کیا چھ پار یہ امس جہاز کھسن ولس گاڑی کھسن ولس سکوٹی کھسن ولس سائیکل کھسن ولس خیال گھ اس پائدل چھ پکان سہ مان کھت کمزور جہاز ولس گھ خیال اس ٹرین کھت سہ مے برابر ٹرین ولس گھ خیال اس گاڑی کھت بس کھت سہ مے برابر بس ولس گھ خیال اس ماروتی مز سہ مے برابر ماروتی ول کر خیال اس سکوٹی پہ سہ مے برابر سکوٹی ول کر خیال اس سائیکل کھت سہ مے برابر سائیکل ول کر خیال اس پائدل سہ مے برابر نا اللہ اکبر یت پہ تک یاد تھو یم مان تھزر کھت تھزر تھا ذات ذل جلال حضرت اللہ تھزرس پہ کھست اللہ اکبر پن کم تیس تھزرس پہ کھست تکبرس مز گھن ام پہ ہچن پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم دعا کر سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين پاک شو سزا یہ سوال میں مسخر کر آیتن تھو اگر نہ اللہ تعالیٰ مے صلاحیت دیے بہ کت ہیک یہ سوال قابو کر سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين ام پہ کیا وانا الى ربنا لمنقلبون بہ درس آ سفرس گڑ گھ وات واپس گھر مگر یہ سفر چھ امس اتی دان حس انا الى ربنا لمنقلبون آخر کار چھ اللہ تعالیٰ سن رجوع کر اگر انسان عبادت سفر چن مثلا اس ساری کھت بوڑ تمنا آسان حرمین ہن زیارت کرنے یت سرس جماعت بار بار رب العالمین اہل و عیال ہت کرنے رب العالمین تتی زیارت اگر حج سفر تہ آس پتن دہن مو تچی دہ یا ام پت کم زیادہ یہ ثتن دہن سفر سہل بنانے خاطر کتہ تیاری کر اب ڈاکومنٹیشن کاغذاتی تیاری ویزا ریال پاسپورٹ میڈیکل سرٹیفکیٹ بیاگو کھین چین تیاری اللہ ہچ روانگن ہچ اور بسا اللہ کہ اللہ تعالیٰ کریں تم ہدایت تیزی پہن آسان تم تموک تھی نوان چوری سو تیاری کر تموک شد نیو مگر اس حلال تو جائز تیاری سو چھ کر کم مک یہ حج سفر یہ تہ گھس سانہ خطر مشکل گھن حالانکہ تک چھ قدمس تہ سوال پکنس تہ اجر تھکنس تہ اجر مگر یہ اجر سوال سفر تہ سہل بنانے خاطر کر تیاری مگر کتن دہن سفر ثتن دہن یہ سفر چھ نا امس اعتراف کرنا و الیہ النشور مے چھ تمہ سی رجوع کر یہ مختصر سفر چھ امس دیوان فکر ہا یہ ثتن دہن سفر سہل بنانے خاطر تیاری کرن والو ژ کت چھ تم سفر خاطر تیار یم سفر پہ آز تان نہ آو کھان واپس نئی قیامت کے صبح تام ثتن دہ پہ ممکن ثہ ہک انشاء اللہ واپس عیالس ست کر ملاقات مگر یہ ثتن دہن سفر سہل بنانے خاطر کتہ تیاری کر مگر سہ سفر سہل بنانے خاطر کتہ چھ تیار یم سفر پہ نہ آو کھان واپس تو نہ ہک قیامت کے صبح تان یہ فکر آخرت تصور آخرت تو عقید آخرت مگر اس انسان یا دنیا مز روز اللہ تعالیٰ سند فضل کرم سی ون آخرت گھر سنوار تو سب سدار سائے تو کوشش کر بسا اوقات امس سختی امس رشوت پوسے دپان نہ مے ربس جواب مسائل گھان گر گر گرہستی چلانے خاطر بسا اوقات پوس آسان میسر مگر امس پہ تر بشارت پہ پس تھوی اس دنیا مز روز آخرت کمان ولس دس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم بس یہ حدیث مبارک پڑھو تو اس کرو یہ کتھ ہند اختتام سنن ترمذی سنن ابن ماجہ اندر حدیث مبارک فرمو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمو من کانت دنیا ہمہ
یمس دنیا پنن معلومات آس صرف دنیا وتھون تہ دنیا بہون تہ دنیا پکون تہ دنیا چنگون تہ دنیا یمس دنیا ورائے کہین تہ تصور تہ خیال آس فرق اللہ علیہ امرہ دنیا تمام وولس اللہ تعالیٰ معاملات بکھرو چھن یعنی کشر پہ ام سز زندگی یم ناو چھنان کرت رب العالمین امس بس اوقات پوس تہ صلاحیت تہ منصب تہ مگر ات وقت چھس نا کام دان رب العالمین من کانت دنیا ہم یمس دنیا پن معلومات تو فکر فرق اللہ علیہ امرہ اللہ تعالیٰ ام سند معاملات چھنان بکھرو وجعل فقره بين عينيه اور تم سز محتاجی امس اچھن بروٹ کن ہاان رب کائنات کتہ تم واقعات وچ کال دن و رات مز حادثہ پگہ بنے تم رٹن وجعل فقره بين عينيه ولم یأتیہ من الدنیا الا ما کتب له فرمود نبی رحمت علیہ السلام یہ دنیا کماون وول چھنا کتہ محنت اپوز دھوکہ گسب کیا تان فرموک امس دنیا من تیتھے لاران یوت امس اللہ تعالیٰ مقرر کورمت یہ کتن زمین آسمان اخ تیوت لار سے یوت امس چاہت آس امس میل دنیا من تیتھے یوت امس مقرر کی حضرت رب ات برعکس اس دنیا من روزت کمش تلاش کر آخرت تلاش امام حسن بصری فرمو رحمت اللہ علیہ اصلحوا آخرتکم یصلح اللہ لکم دنیاکم دنیا من روزت کر جو آخرت گھر تلاش آخرت فکر آخرت تصور تہند دنیا سنبھال پانے رب کائنات سہ کت پہ سنبھال حدیث ون ومن کانت الاخرت نیتہ ویم سندس دل دماغ اندر آخرت تصور یہ صبح وتھان آخرت فکر شام شنگان آخرت فکر دنیا دہک معاملات اندران آخرت فکر امس دس بشارت نبی کریم علیہ الصلوۃ والسلام فرمو جمع اللہ له امرہ اللہ تعالیٰ ام سند معاملات جمع کر تمس کیا امس بکھرو چھان امس جمع کران امس روپیس دہ ساس آمدنی شری زور خدا سوال مکان اڑ دارن شیشہ یپ دنیوی اعتبار مسائل پور آسان وات نگاہ دپان یہ دہن ساس کیا بن مے مگر اللہ تعالیٰ چھ تس دستگیری تیاری کر کور تسان نخ بچن ہند فیس تیوان دارن شیش تگان پینڈنگ تر امس فکری تران مے کپر کر برکت رب کائنات اصل کیا وجہ یہ دنیا من روزت کمش فکر کر آخرت فکر ومن كانت الاخره نيته جمع الله له امره امس معاملات چھ اللہ تعالیٰ جمع کران امس کت کت مسلس چھ کت کت پہ اللہ تعالیٰ توار دیوان ام سندس پنس وہم گوانس مز دین بشارت وجعل غناه في قلبه ام سندس دلس چھ اللہ تعالیٰ بے نیاز بنا امس چھ فکری مے چھ دہ ساس روپیہ تنخواہ امس چھ کان سری دیوا ہے مے چھ پوری کلکت خاندر مثال دہ تھوڑا کر ہو کی وہ کوتا چھ لگان رۄپیس تٕرٛہ ساس چھِ لگان پنٛژاہ کٔرۍ مےٚ اَنے پانٛژھ یہِ چھُ یِمو دہ منٛز دِوان پانٛژھ أمِس کیٚنٛہہ وَنان کیٚنٛہہ ہے ژٕ کیٛاہ کَرکھ ہتہ مےٚ پایا پَرٕ اللہ تعالیٰ مےٚ تہِ سوزِ رۄب العالمین أمۍ سٕنٛدِس دِلَس چھُ اللہ تعالیٰ بیٚیہِ نیاز بَناوان ہُمِس چھُ دِل یِوان وَٹنہٕ ساسَس اگر ہَتھ تُلو نَوَے شَتھ رُوٕنۍ ییٚمِس چھُ دَہو ساسو منٛز پانٛژھ ساس دِتھ تہِ یِمن پانٛژن ساسن پنٛژٕہن لَچھن ہِنٛز برکت کران رۄبہِ کایہِ بَس یہِ گژھِ یَس تہٕ پَس یقیٖن آسُن اور ترٛیٚیِم بشارت دِژ أمِس نبی رحمت علیہ الصلوۃ والسلام ہُمِس دُنیا دارَس ووٚنُکھ أمِس واتہِ دُنیا تیُتھ یوٗتاہ أمِس مُقرر چھُ ییٚمِس چھُ وَنان نبی علیہ الصلوۃ والسلام واتت دُنیا وحی راجما ہُمِس چھُ دُنیاہَس پیٚوان پَتہٕ پَتہٕ دورُن ییٚمِس فرمووُکھ أمِس چھُ دُنیا اورَے یِوان ذٔلیٖل گٔژھِتھ مےٚ کَر تہٕ قبوٗل أمِس چھُ آسان ٹٮ۪نشَن بہٕ دِمہٕ ہا مکانَس پَش پَش تہٕ گٲڑۍ کِتھ پٲٹھۍ چھُ سوزان ہو أمِس چھُ وَہم گُمانَس منٛز آسان یہِ چھُ تصوُر کران بہٕ والہٕ کوٗر نَکھٕ أمِس ترٛاوہو تھپھ أمِس کِتھ پٲٹھۍ چھُ تھپھ تہٕ عُمرہ کرناوان روب أمِس چھُ وَہم گُمانَس منٛز آسان دُنیا چھُ أمِس یورے پَتہٕ دوران أمِس چھنہٕ دُنیاہَس پَتہٕ دورنٕچ ضوٚرتھ پیٚوان مگر یہِ کر ییٚلہِ دُنیاہَس منٛز روٗزِتھ پَنٕنہِ ٲخرت زندگی خٲطرٕ تیٲری چھُ کران اَسہِ اوس برونٛٹھ آسان مسجِدن منٛز خبر ییٚتہِ تہِ ما آسہِ سیٚمب توبوٗت یہِ کَتیٚتھ اوس آسان مین دروازس پٮ۪ٹھ یہِ کیاہ اوس بَذاتہِ خۄد اکھ ٲخرتٕچ فِکِر
هر نماز پرن والی نظر تھزی یت چھو کسو ہے نماز پڑھ نیرن والی دنیا مز پک چھو دنیا تہ کماؤن مگر نظر تھزی یت چھو کسو یہ اس امس وہم گمانس مز روزان توبود توبود یہ اس امس تصور آخرت فکر آخرت روزان ذہنس مز اللہ تعالیٰ مو یہ کیسا رت پور تو بہ سی رت پہ سمجھن توفیق یہ سمجھنا سندر وننس اندر بوزنس اندر پرنس اندر غلط گو تک مغفرت ارش والے آگاہ سون دنیا تہ کر آباد ربا سون آخرت کر آباد کائنات کی رب منگان چی سانین گنہن تر مغفرت ربا سانین عبد کر ستر ربا سانی ہم تو غم کر دور ربا سانی پریشانی کر دور ارش والے آگاہ اس عصمت کرز دار تم سز قرض کر نخبت ربا اس عصمت پریشانی حال تم سز پریشانی کر دور رب کائنات منگان چی سانین گنہن تر مغفرت ارش والے آگاہ سانی ہم تو غم کر دور رب کائنات یم ونک تانی مومن مرد خواتین گزرین چی ربا تم سخت کر مغفرت ربا یا خلاق سمر ونک تانی یوز گزرین تم سخت یم زل چی تم تاوق سلامت یم بیمار چی تم کر شفا ربا شفای کامل کرو قدا شفای عاجل کرو قدا ارش والے آگاہ منگان چی اسمت یس قرض دار تم سندس قرض کر نخو رب کائنات یس اسمت پریشانی حال تم سز پریشانی کر دور کائنات کی رب یس اسمت خوشحال تم سز خوشحالی کر برکت رب سانس ایمان عزت کر رٹ جوانن ہندس ایمان عزت کر رٹ بزرگن ہندس ایمان عزت کر رٹ سانین ماجن بینن کورین ہمشیرن ہندس ایمان عزت کر رٹ کائنات کی رب یس سانی بین سون بوئے نکاح چھ ووتمت ارش والے آگاہ رت جوڑ کر ادا صالح جوڑ کر ادا رب یمن نکاح سپد یا سپدن وول اے سکون دن والے رب پرسکون زندگی کرو قدا اطمینان بخش زندگی کرو قدا صالحیت زندگی کرو قدا رب یم جوڑ بے اولاد اولاد صالح کرو قدا نیک اولاد کرو قدا یمن جوڑن اولاد سوزت ارش والے آگاہ تمن بناو تم اولاد چشمن شہجار رب سانی اولاد بناو سانی چشمن شہجار اس بناو والس ماجد خطر صدقہ جاریہ رب سانین والدینن کر مغفرت سانین عزیز و اقاربن کر مغفرت سانین یارن دوستن کر مغفرت رب کائنات یمس یمس اس مز ہر وین ہند زیارت تمنا ارش والے آگاہ تم سن تمنا کر پور رب سون یہ تمنا کر پور رب یم تور واتم تم تاتن بار بار یم نواتم تم تاتن بار بار رب اس سارے کر اہل و عیال ہے تت زیارت سعادت نصیب رب سامان چھ وسائل چھ رب ثر پنہ فضل کرم ست بہترین سامان بہترین وسائل رب کائنات منگان چی سن دعا کر قبول رب ہر مین تر پن حفاظت تک نظام چلاون والن کر حفاظت تم خوبی تک کرو برکت تم خامی تم کرو دور ارش والے آگاہ سانین علمائے کرامن سانین بزرگن کر پن رشت رفاقت تہندس علمس فہلمس کر برکت رب کائنات یہ بستی کر آباد یہ علاقہ کر آباد یہ مسجد کر آباد ونیک تان یمو یہ آباد کرم اگر تمو مز کھانا گزرمت ارش والے آگاہ تم سز قبر کر پر نور رب تم ساری ول پنہ رحمت ست یم زند تم دشوی دنیا کر آباد یم ونکس انتظام و انسرام چلاوان ارش والے آگاہ یہ دنیا تو آخرت کر آباد کائنات کی رب منگان چی سانین گنہن کر مغفرت رب العالمین اس کر موسمی حالات تہ بہتر عطا اس کر اقتصادی حالات تہ بہتر عطا اس کر سیاسی حالات تہ بہتر عطا مسلمانوں کر امن زندگی عطا یت مسلمان بدعونی تہ پریشانی اندر ای پریشانی کا سن والے رب تت کر مسلمان پریشانی دور امن زندگی کرو عطا سکون زندگی کرو عطا رب کائنات اس تہ کر امن سکون عطا اس تہ کر خوشحال زندگی عطا پریشانی نش تہ نجات غمو تہ ہمو نش کر آزاد کائنات کی رب سانس عیالس کر قرآن سنت گاش عطا سانین گرکن کر قرآن سنت گاش عطا اس سارنی کر قرآن سنت گاش عطا مسلمان بناو پان ون اخ اک سن نم تماز مسلمان بناو اخ اک سن خور خا رب نفاق نش تھو دور ہست نش تھو محفوظ کین نش تھو محفوظ بغض نش تھو محفوظ اس سارنی بناو اخ اک سن رت کان چھ وول رب اس سارنی بناو اخ اک سن رت کان چھ وول کائنات کی رب منگان چی منتظمین ہنز یہ ساری یہ کوشش یہ کر پن دربار قبول یم کس انعقادس اندر یمو یم قسمک تعاون کور رب العالمین تہند دنیا تو تہند آخرت کر آباد یم ونک تان گزرمت تمن کر مغفرت یم زند تم تاوک سلامت
یم بیمار چھ تمن کر شفا ڈاکٹر محمود قادر بٹ صاحب یم چھ تقریباً اخر برونٹھ یم دنیا شاید رخصت سپد مت اللہ تعالیٰ سے منگا ربہ تم قبر کر پورن ربا وال پن رحمت سر ونیک تان یم بزرگ مرد و خواتین لکٹ بڑ یم دنیا درامت یم بستی اندر ایمان تو اسلام کس حالت اندر ربا تم قبر کر پورن تم وال پن رحمت سر سان اموات کر مغفرت یم سان گرن مز بیمار تمن کر شفا ہسپتال کم بیمار کر شفا طالب علم کر کامیاب طالبات کر کامیاب رب العالمین اس کر کامیاب اس کر دنیا اندر تامیاب اس کر آخرت اندر تامیاب آخرس پہ انتظامیہ کی شکر گزار یمو یہ پروگرام منعقد کرنس اندر وچ ورج پن تعاون دت اللہ تعالیٰ کرن تہذ سائی تو کوشش پن دربار قبول رب العالمین ہائن امہ خط دین البہار امہ خط ہائن قرآن و سنت البہار رب العالمین کرن سی محنت قبول سون یت پارن بوزن منگن بہن سوری کرن اللہ تعالیٰ پن دربار قبول بڑی پائی کرن اس اخلاص دولت ادا تمام شرف تو فکر نش تمہیں محفوظ دین و دنیا پرت کا نعمت تو خوشی کرن میسر پرت کن شرط و فکر نش تمہیں محفوظ عرش والے آگاہ ایمان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم.